السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير. دونك غادي نبداو إن شاء الله مع الاختبارات. داكوغ، نحطوا نماذج طبعا، كاين نصوص منقولة ايتو، درنا لي كيستيون على حسابها وحطينا اختبارات ان شاء الله تتوفقوا فيها وتفهموا منها، ونديروا مع في كل ما نديروا الاجوبه نديروا ان شاء الله شرح بسيط لكل درس ان شاء الله في اللي يطاح في هذا السوجي. دونك قعدوا معايا نقرا لكم لو تكست، نقرا لكم لي كيستيون، وتلقاو لو تكست اي لي كيستيون. الرابط تلقاوه في الكوميونيتي في المنتدى، تلقاوه في صندوق الوصف، وغادي نحطو حتى في اول تعليق مثبت باش تصيبوه. داكوغ، دونك دروك نبداو ان شاء الله نقراو النص وقعدوا معنا. دونك اون فا كومونسي ا لير لو تكست. تبعوا معايا. لو musée de l'armée المدنية. Le musée de l'armée se situe à proximité du Maqam Shahid. On voit des camions et des avions de guerre près du musée. À l'entrée, il y a un grand hall dans lequel on trouve quelques sculptures des martyrs comme Zéroud Youssef, Larbi Ben Mehdi. Au rez-de-chaussée, il y a quelques objets et souvenirs de l'ancien président Houari Boumediene, sa valise, ses vêtements et même sa voiture présidentielle noire. Les armes et le matériel de l'armée durant la guerre de la révolution algérienne 1954-1962. Au deuxième étage, il y a وحبسنا التكست يحبس هنايا. دونك نتوما واش ديروا قبل ما انا نبدا في الترجمه تاع التكست؟ سيو تفهموه وحدكم، ديروا بوز، داكوغ، حبسوا الفيديو وسيو تشوفوا لو تكست وتفهموه وحدكم بلا ما تشوفوا الترجمه تاع ام يقين. داكوغ، دونك مانتونون غادي نترجم لكم لو تكست واش راه يقول. هنا متحف الجيش المدني. داكوغ، دونك هذا المتحف وين سو سيتو يعني اين يوجد، اين يقع بالقرب من مقام الشهيد اللي موجود في الجزائر العاصمه بيان سور الجي. نلقاو فيه قال لك واش نشوفوا شاحنات وطائرات حربيه قريبه من المتحف. في المدخل المتحف نلقاو فناء ولا بهو كبير اللي نلقاو فيه سكولتور كيما دي ستاتو، تماثيل دي مارتير معناتها الشهداء، كيما زيرود يوسف، الشهيد زيرود يوسف والشهيد العربي بن مهدي، والله يرحم كل الشهداء ان شاء الله. او ريتشوسي في الارضيه، في الطابق الارضي، il y a quelques objets et souvenirs de l'ancien président هواري بومدين، اشياء و ذكريات الرئيس الراحل هواري بومدين، واللي هما سا فاليز، لا فاليز تاعو، الملابس تاعو، سي فيتمون، اي ميم سا فواتور، حتى السياره تاع الرئاسه السوداء، السياره السوداء تاع الرئاسه الرئاسيه. تري بيان. au premiers étages، في الطابق الاول، premiers étages، on trouve les armes et le matériel de l'armée، نلقاو الاسلحه والماتيريال يعني الادوات اللي استعملوها، كاع الماتيريال يعني الاسلحه والسيارات، الشاحنات، كاع تاع لارمي durant la guerre pendant يعني في الثوره التحريريه الجزائريه 1954 ل 1962. au deuxième étage، في الطابق الثاني، إليا، لو كان نكملوا هذا النص طويل بزاف دونك دينا منه شويه باش نحطوا فيه الاسئله. maintenant on va passer aux questions، نقراو لي كيستيون ومن بعد نروحوا نشوفوا الاجوبه مع بعض. دونك لي كيستيون تاعنا عندنا de quoi parle-t-on dans ce texte؟ de quoi parle-t-on dans ce texte؟ خلاص ما غاديش نترجم حتى في الاخر. où se situe ce musée؟ نعرفوا واش تعطينا وهي اين، دونك او نقلعها في الاجوبه ونشوف سو ميزي سو سيتو وندير الجواب. qu'est-ce qu'il y a au rez-de-chaussée؟ هنايا qu'est-ce qu'il y a au rez-de-chaussée du musée؟ qu'est-ce qu'il y a au rez-de-chaussée du musée؟ relève du texte un moyen de transport. relève du texte un moyen de transport. encadre le CCL dans la phrase suivante. Donc نكتب لكم la phrase. Donc voilà, la phrase هي on voit des camions et des avions de guerre près du musée.
هنا في هاد لا فراز قال لك encadre le CCL صح complète اكمل. Nous visitons le musée. Vous, le musée. Les enfants choisissent le musée. Tu, le musée. دونك دائما قلت لكم كي يعطوكم جمله كامله وجمله فيها نقاط باش نكمل جو كومبليت نقارن بين الجملتين ونشوف واش خصني واش بدلوا لي باش نعرف واش ندير باسكو في هادو كومبليت عندي لا كونجوغيزون التصريف عندي دي فوا يعطوني سينغولي بلوريال المفرد الجمع ودي فوا يعطوني ماسكولين بلوريال مذكر المؤنث دونك لازم نعرف واش ندير. Écrit au féminin. Les Algériens sont fiers de leur pays. نكتب هاد لا فراز au féminin في المؤنث. Donc la phrase les de leur pays. De leur pays تقعد غير هي. بدلوا لي هنا les Algériens sont fiers واش تولي في الفيمينا. D'accord? Maintenant on va passer à la production. La production écrite. Tu as visité avec tes camarades un musée. رحت انت والاصدقاء تاعك المتحف. Rédige اي متحف. D'accord? Rédige 4 à 5 phrases pour le présenter. أنا هنا ما بغيتش نقيدكم بالمتحف. أي متحف تعرفه أي متحف تهدر عليه tu rédiges 4 à 5 phrases. Donc شنو لازم نديرو في هاد la production écrite il faut écrire les verbes au présent de l'indicatif. Utilise la ponctuation. Aide-toi de la boîte à outils suivante. هاد la boîte à outils تساعدني باش ندير la production écrite. عندي les noms عندي musée عندي salle عندي galerie, عندي les objets, les vêtements, les armes, la monnaie, les portraits, les tableaux, les statues, les sculptures. المتحف القاعات قاعة تاني هنا غرف وهنا قاعات galerie هي المكان القاعة اللي نديرو فيها العرض d'accord les objets أشياء les vêtements الملابس les armes الأسلحة la monnaie هي الدراهم les portraits صور les tableaux لوحات les statues les sculptures هما التماثيل d'accord visiter aller voir admirer observer choisir هنا les verbes يزور يذهب يرى voir je vais voir انظر admirer يتأمل observer يلاحظ choisir يختار les adjectifs درت لكم magnifique beau ancien روعة جميل قديم هنايا باش نكتبوا la production écrite هنا par exemple ينجم يكون ان ميوزي ما فيهش كاع حد الصوالح ندي باغ اكزومبل لو ميوزي دي بوزار ندي غير الصوالح اللي فيه الى ميوزي سيغتا ندي غير الصوالح اللي فيه كل ميوزي فيه ماشي كاع حد الصوالح في ميوزي واحد داكوغ دونك تختاروا لو ميوزي بيان سور ما تنساوش سي سي دو طون اي سي سي ال في هاد لا برودكسيون ايكريت تري بيان maintenant on va passer à la correction حبسوا الفيديو كملوا حلوا التمارين تاعكم حلوا ديروا لا برودكسيون ايكريت وعاودوا رجعوا للفيديو باش تشوفوا الاجوبه مع يقين وتشوفوا روحكم وين راكم في المراجعه. Donc maintenant on va commencer avec les réponses. D'accord? Donc la première question ودرنا البارام de quoi parle-t-on dans ce texte على واش انا نهضروا في هذا النص عليها نص نقطه. Donc soit on dit dans le texte on parle de ou le texte parle du musée de l'armée المدنية راها في le titre راها باينة في العنوان le musée متحف l'armée المدنية عليها 0.5 زيد où se situe ce musée هنا غلط درتها هنا donc ce musée où هي أين donc où نقلعها نصيب ce musée se situe ها هي لا le musée se situe ou là ce musée se situe ونكتب هادي donc ce musée se situe à proximité du مقام الشهيد عليها تاني 0.5 نروحو هنا قال لك أين يقع هذا المتحف وخرجناها من النص 2 qu'est-ce qu'il y a au rez-de-chaussée du musée عليها 0.5 qu'est-ce qu'il y a ماذا يوجد في الطابق الأرضي تاع الموزي هذه qu'est-ce qu'il y a هي ماذا دونك أنا واش ندير au rez-de-chaussée du musée il y a نروح نحوس عليها هنايا هي لا au rez-de-chaussée bien sûr تاع الموزي ما نقعدوش نقولوا du musée il y a ونكتب الجملة تاعي راني كتبتها هنا au rez-de-chaussée il y a
quelques objets et souvenirs de l'ancien président هو اللي بومدين ننجم نحبس هنا وننجم نكمل sa valise, ses vêtements et même sa voiture présidentielle noire. D'accord? soit نحبس هنا soit نكمل كاع الجملة تاعي la phrase complète. وهنا عليها 0.5 تاني. Relève du texte un moyen de transport. Moyen de transport هي وسيلة نقل. D'accord? في le texte تاعي راه كاين بزاف وسائل نقل. D'accord? اللي هي camion, avion وعندنا voiture. راني كتبتهم هنايا نتوما تخرجوا غير ان moyen de transport وسيلة نقل. انا خرجتهم لكم لي 3 اللي خرج كاميون ولا فواتور ولا افيون ولا فواتور كلشي صحيح. هذه واش عليها تاني 0.5. 4 encadre le CCL. CCL le lieu المكان وهذا le lieu قلنا نعرفوه بلي انديكاتور دو lieu اللي هما dans, à, sous, sur, près, au, loin, derrière, au-dessus, au-dessous, devant. D'accord? هادو كاع درناهم بهم نصيب le lieu تاعي. On voit des camions et des voitures et des avions de guerre près du musée. Alors, donc, on a le sujet, on a le verbe, on a le complément d'objet direct. On voit quoi? On voit des camions. Où? أين? باش نصيبو CC de lieu نطرح السؤال où? أين? où? Donc هنايا près du musée هو le CC lieu تاعي. près بالقرب اللي هو indicateur de lieu. نزيد près du musée ماشي près وحدها ولا du musée وحدها. لازم l'indicateur de lieu plus le complément. près du musée c'est le CC de lieu تاعي. Très bien, هذه عليها نقطة. D'accord? 5 complète عليها نقطتين. هنايا nous visitons le musée, les enfants choisissent le musée. قلنا نقارنوا بين الجملتين. عطاني nous visitons le musée. Sujet, verbe, complément. صح. هنا vous, ça veut dire واش بدل لي sujet. وعطاني الكومبليمون غير هو. Puisque le sujet تبدل, le verbe لازم يتصرف على حسب قلنا l'accord. السوجي الverbe دائما يتبع السوجي. Nous visitons هذا visitant نقول أنا ONS. C'est un verbe du premier groupe. D'accord? درنا ONS. Donc هنا واش ندير le radical نقلع ONS نكتب visite مع vous ندير EZ. Vous visitez le musée. تفهمنا؟ Donc nous ONS vous EZ. صح. هنا عطاوني les enfants choisissent le musée. عطاوني les enfants comme sujet. في الجمله الثانيه واش عطاوني tu. دونك هنا لازم نعرف لو سوجي بلي les enfants كاين اللي يكتب لي tu les enfants ويزيد يكمل. لا هاو les enfants sujet c'est un groupe nominal وهنا عطاه لي pronom personnel. دونك كاع les enfants بدلها لي وحط في مكانها tu. عطاني le musée choisissent. نروح نشوف انا la terminaison I2SENT. نقول هذا c'est un verbe du deuxième groupe, ça veut dire يكمل ب IR. نقلع هذه I2SENT اللي تجي مع il avec S ونكتب لو راديكال تاعي اللي بقى لي وندير لا تيرمينيزون تاع tu اللي هي IS. Donc tu choisis le musée. هنا les verbes du premier groupe عندنا E, ES, E, ONS, EZ, ENT. عطاوني vous درت EZ. Les verbes du deuxième groupe اللي يكملوا ب IR عندنا IS, IS, IT. I2S ONS, I2S EZ, I2S ENT. عطاوني tu درت IS. Très bien. هذه عليها نقطتين. نقطة هنا ونقطة هنا. نروحوا للسيس اللي قالك écrit au féminin. كتب لي في المؤنث. Les Algériens. باش يتكمل باليا. بصح عندها الاس تاع واش تاع البلوريال. داكوغ. حنايا ليا قلنا الفيمينات تاعه نكتب يا ونزيد ان او. هاد لا كونسون ندوبليها نديرها مرتين ونزيد الاو. داكوغ. نكتب ين بصح نزيد الاس توجور باسكو لي ما قلعناهاش دونك الاس تقعد. داكوغ. لي زالجيريان حنا دائما نقولوا il ou elle avec s sans. il ou elle avec s الفعل يقعد غير هو ما يتغيرش. ما عندي ما نبدل فيه من الماسكولين من الماسكولين للفيمينا الفعل ما يتبدلش دونك سون تقعد غير هي. احنا بروحنا نقولوا il ou elle avec s sans. il ou elle avec s en. il ou elle avec s ندير I2S ENT. il ou elle avec s ندير ENT. دونك نفس التصريف. اذا الفعل هنا ما يتغيرش.
فيير باش راه يكمل بيير. واش نزيد؟ ندير لاكسون وندير الاو، بصح الاس تاني خليها تاع الجمع لانه لادجيكتيف يتبع لو سوجي راه في البلوري، بصح الاو هاد الاو والان دائما نديرهم قبل الاس تاع الجمع. الاس تاع الجمع دائما في الاخير. تسمى هنا كي صبت الاس نقلع الاس ندير ان او ونعاود نلصق الاس تاعي. هنا فيير عندي اس، ندير لاكسون وندير الاو تاع الفيمينا يجو قبلها ومن بعد ندير الاس، ما ننساش الاس. دونك لي الجيريان سون فيير دو لور بي. عليها non. Alors pour la production écrite, j'ai choisi le musée Ahmed Zabana. D'accord? Il se trouve à Oran, في وهران. D'accord? Donc دائما قلنا la production écrite كي نبداو نديرو le cc de temps الزمن تاعنا، le cc de lieu المكان، ونعطو اسم لو ميوزي. من بعد نعطو وقت الاقلاع قيساش وصلنا، نجمو مام في الاخير نديرو وقت الرجوع. داكوغ، ونبداو كي نقولوا وصلنا من بعد نبداو في الوصف. داكوغ، وصف هذا المتحف. نقرا لكم من الاول ونبداو. Le musée Ahmed Zabana. Aujourd'hui, nous allons visiter le musée Ahmed Zabana à Oran. Donc هنا le verbe aller. مع نو تولي nous allons. هذا الفعل الثاني خليته في الانفينيتيف. علاه ما صرفتوش؟ لانه عندنا قاعده تقول deux verbes qui se suivent, le deuxième se met à l'infinitif. فعلين متتاليين الفعل الثاني يقعد في الانفينيتيف. Le musée Ahmed Zabana à Oran. خلاص درت سي دو طون. هذه الجمله تنجموا تحفظوها تبدلوا غير اسم المتحف واسم والمكان. داكوغ. Nous démarrons à 8h30 pour arriver à 10h. قلعنا على 8:30 باش وصلنا على 10. داكوغ. هذه تاني نجمو نحفظوها سهله. Ce musée est très grand. هنا باين نوصف انا هذا الموزي شفته من برا كيفاش داير. Ce musée est très grand. هذه تاني نجمو نعاودوها في اي متحف. Il se compose de plusieurs salles. فيه عده غرف. هذه تاني من لهنا نبدل غير اسم المتحف والمكان. هذا مكان من لهنا هادو كاع يجي على اي متحف. داكوغ. دابور اولا nous commençons par la galerie des tableaux. قلنا اولا بدينا بقاعه العرض تاع اللوحات. elle est magnifique. هنا راني نوصف فيها elle est magnifique. ensuite بعد ذلك nous admirons les statues et les sculptures. بدينا نتاملوا في التماثيل اللي كاينه في المتحف. enfin اخيرا nous finissons la visite par la salle des monnaies. كملنا الزياره بقاعه الدراهم. كال بيل فيزيت. ما اجمل هذه الزياره. ننجم نقول قدام نقول كال بيل فيزيت. هنايا نقول نو رونترون ولا نو ريتورنون رجعنا à 16h ولا à 17h. nous retournons ولا nous rentrons à 17h. d'accord. quelle belle visite. دونك هذه هي لا برودكسيون écrite اللي درتها لكم. نعاود نقراها. Le musée Ahmed Zabana. Aujourd'hui, nous allons visiter le musée Ahmed Zabana à Oran. Nous démarrons à 8h30 pour arriver à 10h. Ce musée est très grand. Il se compose de plusieurs salles. D'abord, nous commençons par la galerie des tableaux. Elle est magnifique. Ensuite, nous admirons les statues et les sculptures. Enfin, nous finissons la visite par la salle des monnaies. Quelle belle visite. Donc voilà, كملنا مع la composition. On a corrigé. هنايا la production écrite عليها 4 نقاط. donc 4 نقاط au moins ندي منهم زوج مع 6 صافي 8. d'accord. نقول لكم الى عجبكم فيديو كوم دابيتود لايكي بارطاجي اي ابوني. ومازال ان شاء الله نحط لي كومبوزيسيون 3 4 اي بروميير اني موين ونزيدكم ان شاء الله كل مره كل ما نوجد راني نحط لكم. تبقاو على خير ونشوفكم تري بيانتو. ميرسي.